عمر کیا صاحب مرچی مئے گوما ہمراہداری کنگا ہیں۔ اے بلوچی فلم ءِ یک ایکٹر ہم گوشت کنے، ڈائریکٹر ہم گوشت کنے۔ تو یعنی مرچی موسم ءِ بارہ تو چی گوشے؟ موسم مرچی سک خوبصورت ہیں۔ اے وڑیں موسم سالانی سرا یک دو رندا کاہاں۔ تو بچار مرچی تربت ءِ موسم چو رش ہیں۔ اچھا، دگہ گپ کہ من اشکتا کہ تربت ءِ موسم زمستان انچو وش بی کہ ڈنی مھلوک ہمدا تربت ءَ کہ ترگا۔ اچھا۔ آؤ۔ اے سال ءِ سرا تقریباً چچو وھدے وڑ موسم بی؟ اے ہمے دسمبر دیم ءَ ما انو کوئٹہ ءِ مردم، کراچی ءِ مردم درا ہمدا اتکگ۔ مرچی آتواریں بازار ءَ بچار چون رش ایں۔ ساری آتوار ءَ مرچی ہچ رش نہ بوتا۔ موسم ءَ بچار پوری چو کشی وشیں مرچاں تربت، پوری۔ اے موسم۔ تئی ہیال ءَ اے وڑیں موسم ءَ زیادہ مردم چون انجوائمنٹ کنا اور اے موسم ءَ را چون نام دیاں؟ اے ڈولداریں موسمے کہ استیں، برفی موسمے، مردم کہ رواں برفباری ءَ انجوائے کناں۔ اے تربت ءِ اے موسم سال ءِ سرا دو رندا کیت۔ برواں مئے کرا خیر ترگ اینچکیں جاگہ نیستیں، ڈیم ءِ دگہ چیزیں، بلے انجوائے بکناں۔ او ورگ ءَ اے وڑیں موسم ءَ چی ورگ وشیں؟ ورگ بٹ و ماش، پدا صاف روگنے گونے بہ بیتی گوں۔ لاجواب۔ اے موسم بٹ و ماش گیں۔ انو دکانداراں جست بکن، بٹ و ماش ختم۔ سڑتگیں بٹ و ماش بھی ختم، شریں بھی ختم۔ مہربانی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔